مرحبا بكم. إذا كما وعدناكم فيديو جديد في الوحدة الخامسة مع مكون ديال برودكسيون دو ليكري الأسبوع الأول والثاني والثالث والرابع. الدرس ديال هذا النهار هو إكخيغ دي كونساي إي دي ريكومونداسيون. إذا غادي نشوفو كيفاش نكتبو نصائح أولا توصيات. J'observe et je découvre. On commence avec la situation de départ. Ne roule pas avec des objets qui peuvent te gêner ou te distraire. Place tes affaires sur le porte-bagages ou dans un sac à dos. Pour ta sécurité, ne les tiens pas à la main. Évite aussi les écouteurs car ils limitent l'attention. إذن أكيد غادي تكونوا لاحظتوا بأن هذا المقتطف جبناه من دي كونساي اون نور بور ان جون سيكليست، النص اللي شفناه في لا ليكتور. عندنا la première question: de quelle phrase s'agit-il dans ce texte؟ يعني ما هي نوع الجمل أو ما هي نوع الجمل اللي عندنا هنايا في هذا النص هذا. ومما لا شك فيه أيضا أنكم درستم أنواع الجمل في مستويات سابقة، خاصة المستوى الخامس ابتدائي. إذا شفنا كاين عندنا 4 تيب دو فراز، يعني كاين 4 ديال الأنواع ديال الجمل. إذن لي تيب دو فراز اللي عندنا هما لي فراز ديكلاراتيف، لي فراز انتيروغاتيف، لي فراز اكسكلاماتيف اي لي فراز امبيراتيف. في هاد ليكستري مطلوب لنا نلقاو النوع ديال الجملة أو النوع ديال الجمل اللي عندنا. إذن إلا عاودنا قرنا عندنا ne roule pas avec des objets qui peuvent te gêner ou te distraire، يعني لا تقود، هنا كنقصدو الدراجة، لا تقود بأشياء قد تزعجك أو لا تشتت انتباهك. Place tes affaires sur le porte-bagages ou dans un sac à dos، يعني ضع أمتعتك على حاملة الحقائب أو لا في حقيبة الظهر. Pour ta sécurité ne les tiens pas à la main، يعني من أجل سلامتك لا تمسكها في يدك. Évite aussi les écouteurs car ils limitent l'attention، تجنب كذلك يعني السماعات لأنها تنقص أو لا تشتت التركيز. إننا إلا لاحظتوا لا تقود، ضاع، ne les tiens pas يعني لا تمسكها، évite تجنب. يعني كنلاحظوا بأن عندنا des verbes à l'impératif، donc ce sont des phrases impératives. donc في هذا النص اللي عندنا des phrases impératives. La question numéro 2: à qui ce texte s'adresse-t-il؟ يعني من المعني بهذا النص، يعني لمن وجهت هذه النصائح. إذن هذا السؤال أعتقد أنه شفناه في الحصة ديال لا ليكتور. دونك هذا لو تكست il s'adresse aux cyclistes، يعني سائقي الدراجات. La troisième question: quel est le type de ce texte؟ يعني ما نوع هذا النص. Alors un texte qui donne des conseils ou bien des ordres ou bien des interdictions, on l'appelle un texte injonctif. Alors il s'agit d'un texte injonctif. هذا النوع النصوص كيتسمى injonctif. Je manipule et je réfléchis. J'écris les verbes du texte. في هذه الفقرة عندنا السؤال الأول: اكتبوا أفعال ديال هذا النص هذا. إذن بالنسبة لي فيرب ما حددوناش شنو لي فيرب كنقصدو بالضبط، حيت عندنا دي فيرب à l'impératif وعندنا دي فيرب au présent de l'indicatif وعندنا دي فيرب à l'infinitif. حنا غادي ناخدو لي فيرب كونجيغي بصفة عامة. عندنا roule، place، peuvent، tient، évite، limite. هادو هما لي فيرب كونجيغي. عندنا d'autres verbes à l'infinitif اللي هما le verbe gêner et le verbe se distraire. هادو هما لي فيرب ديال التكست. La question numéro 2: j'écris A 4 phrases qui expriment un conseil, B 4 phrases qui expriment une recommandation. إن غادي نكتبوا 4 ديال الجمل اللي فيهم ان كونساي و4 الجمل فيهم اون ريكومانداسيون. هو في الحقيقة كونساي اي ريكومانداسيون ما كاينش اختلاف بيناتهم،
لأن هما نفسهم مرادف فقط، يعني كونساي هي ريكومونداسيون. أعتقد أنه كان اختلاف بسيط في المفاهيم، هو أن ريكومونداسيون كنستعملوه بزاف في المجال ديال الماركتينغ، يعني التسويق في البيع. هذا هو الاختلاف. هذه بعض الجمل اللي ممكن نخدموا على المنوال ديالها باش نلقاو جمل اخرين. دونك عندنا الجمله الاولى ne roule pas avec ton vélo sans casque، يعني لا تقود دراجتك بدون خوذه الكاسك. pour votre sécurité évitez d'utiliser le GSM en conduisant، يعني من اجل سلامتكم تجنبوا استعمال الهاتف اثناء القياده. ralenti au rond-point et au carrefour، يعني خفضوا السرعة في المدارات وفي ملتقيات الطرق. à vélo mettez vos affaires sur le porte-bagages، يعني عند قيادتكم للدراجة ضعوا أمتعتكم على حاملة الحقائب. pour les recommandations prenons les exemples suivants. alors on a en traversant la route regarde à gauche et à droite، يعني عند قطع الطريق انظر على يسارك ثم على اليمين. 2 tends le bras quand tu changes la direction، يعني ملي كتكون على الدراجة ارفع يدك قبل تغيير الاتجاه. mettez vos ceintures avant de partir، يعني ضعوا أحزمتكم قبل الانطلاق. vérifiez le liquide de refroidissement et le niveau d'huile avant de prendre la route، تحقق من سائل التبريد ومستوى الزيت. هنا كنهضروا على السيارة avant de prendre la route، قبل ما تاخذ الطريق. إذن باش نكتبوا دي كونساي اي دي ريكومونداسيون خصنا ضروري نستعملوا دي فيرب à l'impératif. لاحظوا بأن جميع الجمل اللي كتبناها استعملنا فيهم دي فيرب à l'impératif، يعني في الأمر. passons à la page suivante. je m'entraîne à écrire، أتدرب على الكتابة. voici un texte injonctif، complète-le en utilisant les mots suivants. يعني عندنا واحد النص غادي نكملوه باستعمال كلمات التي لدينا. il faut toujours ne pas courir, intérêt, recommander, respectant, tendez, circuler, conseiller. le texte se titre usagers de la route. respectons tous le code de la route. Il est conseillé aux piétons d'être très vigilants. Ils ont intérêt à traverser sur les bandes blanches. Ne pas courir en traversant permet aux automobilistes de bien les voir. À vélo, il faut toujours porter un casque. Pour circuler en ville, il est recommandé de rouler sur une piste cyclable. Si vous voulez changer de direction, tendez le bras pour montrer quel sens vous allez prendre. Pour votre sécurité, ne circulez jamais entre les voitures. هو الجواب ديال هذا التمرين هذا. دونك عندنا نحاولوا نشرحوا باش تفهموا. عندنا usagers de la route، يعني مستعملي الطريق. respectons tous le code de la route، فلنحترم جميعا مدونة السير. il est conseillé aux piétons d'être très vigilants. ينصح للراجلين، les piétons هما الراجلين، d'être très vigilants، بأن يكونوا يقظين أو لا حذرين. ils ont intérêt à traverser sur les bandes blanches. il هنا كترجع على les piétons، يعني من مصلحة المشاة أو الراجلين قطع الطريق من خلال الأشرطة البيضاء. ne pas courir en traversant، يعني عدم الجري أثناء قطع الطريق permet aux automobilistes de bien les voir، يسمح للسائقي السيارات بأن يروا الراجلين، يعني ما خصناش نجريو عند قطع الطريق. à vélo il faut toujours porter un casque، يعني نكونوا على الدراجة خصنا دائما يكون عندنا الخوذة الكاسك. pour circuler en ville، من أجل السير في المدينة
et il est recommandé de rouler sur une piste cyclable. يعني في المدينة نكونوا على الدراجة خصنا نمشيو في الطريق الخاص بالدراجات يعني une piste cyclable. Si vous voulez changer de direction, tendez le bras pour montrer quel sens vous allez prendre. إذا أردت أن تغير الاتجاه ولا إن أردتم أن تغيروا الاتجاه يعني ارفعوا ذراعكم كي تبينوا أي اتجاه ستأخذون. Pour votre sécurité, ne circulez jamais entre les voitures. يعني من أجل سلامتكم لا تقودوا بين السيارات. في الفقرة الموالية عندكم محاولة كتابة ديال واحد النص. دونك جيكري لو بروميي جي، اكتبوا المحاولة الأولى. في هذه المحاولة قال لك جيكري لو تيتر دو تيكست، يعني نكتب العنوان ديال النص. دي كونساي aux usagers de la route، نصائح لمستعملي الطريق. دي ريكومونداسيون aux usagers de la route، يعني توصيات لمستعملي الطريق. ثانيا j'utilise des verbes à l'impératif ou à l'infinitif، يعني خصنا نستعملوا أفعال في الامبيراتيف في الأمر ou à l'infinitif، يعني أفعال غير مصرفة. ثم قال لك جيكري لو دوزيام جي، يعني نكتب المحاولة الثانية. في هذه المحاولة الثانية شنو غادي نديرو؟ جو لي مون بروميي جي، يعني اقرأوا المحاولة الأولى. جو كوريج مي زيغور، يعني نصحح الأخطاء ديالي إلا كانوا عندي أخطاء. ثم نكتب المحاولة الثانية بدون أخطاء. هذا الشيء كيديرو التلميذ، يعني كيوري الأستاذ ديالو كيصحح له إلا عنده أخطاء، ثم كيعاود يكتب المحاولة الثانية بدون أخطاء. وصلنا لنهاية الفيديو. أتمنى أنكم استفدتم قدر المستطاع من هذه الحصة. لنا لقاء في فيديو آخر قادم إن شاء الله.